بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم اميد ته توهان سڀ ٺيڪ هوندؤ ۽ الله تعالي جي حفظ و امان ۾ هوندؤ اڄ اسان توهان جي لاء هڪ دفعو ٻيهر گرامر جي هڪ نئين ٽاپڪ سان حاضر ٿيا آهيون هي ٽاپڪ اڪثر ڪري ٽيسٽن ۾ ايندو آهي گذريل P S T ۽ G S T ۾ به هي ٽاپڪ ڪافي چرچي ۾ هيو. اسان جو اهو ٽاپڪ آهي اسم جو ڦيرو. نائنٿ ڪلاس جي سنڌي بڪ ۾ به هن ٽاپڪ جو ذڪر ٿيل آهي. اچو ته اسان به اڄ ان کي پڙهي وٺون ۽ سمجهون. اسم جو ڦيرو، وصف، اسم کي سڀني حالتن ۾ واحد توڻي جمع مذڪر ۽ مونث جي صورت ۾. ڦيرائڻ کي اسم جو ڦيرو چئجي ٿو. يعني ڪنهن به اسم کي واحد مان چينج ڪري جمع ۾ آڻيون ۽ ڪنهن به مذڪر کي چينج ڪري مونث جي صورت ۾ ڦيرايون ان کي ئي اسم جو ڦيرو چئبو آهي. اچو ته هيٺ ڪجهه مثال ڏسون. هيٺ مان توهان جي آساني جي لاء هڪ ٽيبل گراف جي صورت ۾ ڏني آهي. ان ۾ مذڪر کي هڪ سائيڊ رکيو آهي ۽ مونث کي ٻي سائيڊ. هاڻي اسين پڙهنداسين مذڪر ۽ مونث جا واحد ڪيئن ٿيندا آهن ۽ جمع ڪيئن ٿيندا آهن. ڏسو ڇوڪرو مذڪر آهي ته ان جو جمع ڇوڪرا ٿيندو. ائين ئي مذڪر ۾ ٻئي نمبر تي واحد ٻڪر آهي، جنهن جو جمع ٻڪر ٿيندو. ٽئين نمبر تي واحد ۾ مذڪر جي واحد ۾ گهوٽ آهي، جنهن جو جمع گهوٽ ٿيندو. ائين ئي چوٿين نمبر ۾ مڙس آهي، جنهن جو جمع مڙس ٿيندو. ائين ئي اچو ته مونث ڏي هلون. مونث ۾ واحد ڇوڪري آهي، جنهن جو جمع ڇوڪريون آهن. ائين ئي ٻڪريء مان ٻڪريون، ڪنوار مان ڪنواريون، زال مان زالون. هاڻي اگر جي اسان مذڪر کي مونث ۾ چينج ڪنداسي ته ڇوڪري جو ڇوڪري ۽ ٻڪر جو ٻڪري، گهوٽ جو ڪنوار، مڙس جو زال مونث آهن. وري جي اسان ڏسون مذڪر ۽ مونث ۾ جمع، ڇوڪرا جو ڇوڪريون، ٻڪر جو ٻڪريون، گهوٽ جو ڪنواريون ۽ مڙس جو زاليون. جي هاڻي ڪنهن ٽيسٽ ۾ سوال اچي ته واحد مذڪر مان جمع مذڪر ٺاهيو. لفظ ڏنل هجي شاگرد. چيو وڃي ته ان کي ڦيرائي جمع مذڪر ڪيو ته توهان جواب ۾ ڇا لکندؤ؟ ۽ اگر جي سوال اچي واحد مذڪر مان جمع مونث ٺاهيو ۽ لفظ ساڳيو ئي هجي شاگرد ته توهان جواب ۾ ڇا ڏيندؤ؟ اهو اسان کي توهان ڪمينٽس باڪس ۾ ٻڌايو. اميد آهي ته توهان کي هي وڊيو پسند آيو هوندو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو ۽ بيل آئيڪن کي پريس ڪري ڇڏيو تاڪه اسان جي وڊيو جو نوٽيفڪيشن توهان تائين آساني سان پڄي سگهي. هاڻي اسان کي ڏيندا اجازت وري ملداسين هڪ نئين وڊيو سان گڏ. تيسيتائين جي لاء الله حافظ خدا نگهبان دعائن ۾ ياد.